أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 2 سورۃ البقرہ آیت نمبر 147، 48، 49 کی مشق کرتے ہیں۔ الحق من ربک فلا تکونن من الممترین وَلِكُلٍّ وِجْهَةٌ هُوَ مُوَلِّيهَا فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ أَيْنَمَا تَكُونُوا يَأْتِ بِكُمُ اللَّهُ جَمِيعًا إِنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. وَمِنْ حَيْثُ خَرَجْتَ فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ وَإِنَّهُ لَلْحَقُّ مِنْ رَبِّكَ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ. الحق من ربك فلا تكونن من الممترين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. الف زبر لام ال، ہا زبر قاف حق، الحق کا پیشکو الحق، میم زیر را مر، میم کو را کے ساتھ ملائیں گے، میم زیر را مر، را زبر با رب، مر رب، با زر بی، مر ربی، کاف زبر کا، مر ربی کا، فا زبر فا، لام زبر الف لا، فلا، تا زبر تا، کا پیشوا کو، فلا تکو، نون زبر نون نن، نون زبر نا، فلا تکونن، میم زیر میم، نون زبر لام نل، منل، میم پیش میم مم، تا زبر تا، ممتا، را زیر یاری، ممتری، نون زبر نا، ممترین، فلا تکونن من الممترین. واو زبر وا، لام زیر لی، ولی، کا پیش لام کل، ولی کل، لام زیر والیو، ولی کلیو، واو زیر جیم وجہا زبر ہا، وجہا، تا دو پیشتون، وجہتون، ہا پیش ہو، واو زبر وا ہوا، میم پیش مو، واو زبر لام ول، مول، لام زیر یالی، مولی، ہا زبر الف ہا، مولی ہا، فا زبر سین فس، تا زبر تا، فستا، با زیر بی، فاستبقا پیش لام قل، فاستبقل، خا زبر یا، خیرا کھڑ زبر را، خیرا، تا زیر تی، فاستبقل خیراتی، الف زبر یا، ای، نون زبر نا، اینا، میم زبر الف ما، تا زبر تا، ما تا، کا پیشوا کو، ما تکو، نون پیشوا نو، ما تکونو، یا زبر الف یا، تا زر تی، یا اتی، با زر بی، کا پیش کو، بکو، میم پیش لام مل، بکم اللام کھڑی زبر لا، بکم اللہ، پیش ہو، بکم اللہ، جیم زبر جا، میم زیر یا می، جمیعن، دو زبر ان، جمیعن، الف زیر نون ان، نون زبر لام نل، ان لام کھڑی زبر لا، ان اللہ زبر ہا، ان اللہ، عین زبر لام کھڑی زبر لا، علا، کا پیش لام کل، لام زیر لی، کل، شین زبر یا، شی، کل شی، حمزہ دو زیر ان،
كل شيء. قاب زبر قا دال زیر یادی قدیر آدو پیشرون قدیرون. واو زبر وا میم زیر نون من ومن ها زبر یا حی ومن حیث پیشثو ومن حیثو. خا زبر خا را زبر جیم رج خرج تا زبر تا خرجتا. فا زبر فا واو زبر لام ول فول لام زلی فول واو زبر جیم وجه ها زبر ها وجه کاف زبر کا وجه کا فول وجه کا. شین زبر تو شطر را زبر لام رل شطرل میم زبر سین مس شطرل مس جیم زر جی دال زیر لام دل مسجدل. ہا زبر ہا را زبر الف را حرام میم زر می حرامی. واو زبر وا الف زیر نون ان و ان نون زبر نا و انہا الٹا پیش ہو و انہو. لام زبر لام لل ہا زبر قاف حق لل حق کا پیش کو لل حق. میم زیر را مر را زبر با رب مر رب با زیر بی مر ربی کاف زبر کا مر ربی کا. واو زبر وا میم زبر لام مل و مل لام کھڑی زبر لا و مل اللہ پیش ہو و مل اللہ. با زیر بی غین زبر الف غا بغا فا زیر پی بغا فی لام دو زرلن بغافلن. عین زبر میم ام میم زبر الف ما اما. تا زبر عین تع میم زبر ما تعمل لام پیشوالو تعملون زبر نا تعملون. الحق من ربك فلا تكونن من الممترين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. الحق من ربك فلا تكونن من الممترين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. آئے ہم ان تینوں آیتوں کی تلاوت کرتے. اعوذ باللہ من الشیطان الرجیم. الحق من ربك فلا تكونن من الممترين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون.
الحق من ربك فلا تكونن من الممترين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।